سلام علیکم. امروز 8/04/21 8 اپریل آمدیم موضوع اگزامین دادیم. اصلا که یکم سبب داشتیم، یعنی که родители гражданство доран, мо РВП наметиму дарбора вид метим. ҳам ба вид ба экзамен додем. ҳамон экзамен ба зиёда аз 50 савол мебиёд. Компютер ба бо вая мезанем. Индивидуал вая мегзарам суҳбат видеоқати. суҳбат мегзарам ки سوال جواب میکنم، مثلا 10 سوال یا 20 سوال میکنم، همون ویدیو میگیرم میپتون. خیلی کم اتستا گذاشتیم، بعد معلوم میشد فردا دکتر گذاشتن نکار بوده، همون دختر فردا هم میگذاریم، بعد با ویدیو کردم میپتون که نتیجه ها چه خیلی